وري پير جي ڀلاکڙي جي هاڻ هلون ٿا ٻئي حصي جي طرف. صحيح آ. سائين توهان کي انعام ڏين ٿا توهان آيا آهيو توهان جي مهرباني هي آري بادشاهه جو ميلو آهي هر سال ٿيندو آهي هتي خان بهادر سورو سائين نجف شاهه اياز شاهه ڪافي پهلوان انور بلوچ مون کي ته ڄاتل سڃاڻ سڀ سڃاڻين ٿا سڪندر بروهي ضلعو نوابشاهه. هي گل محمد ماريجو آهي باقاعدي ڀلو ماڻهو آهي اسان اوهان کي پنهنجي طرفان درگاهه سنڌ جي توهان کي 200 رپيا انعام ٿو ڏيون توهان جي مهرباني. هن وقت اسان موجود آهيون حضرت آري پير رحمت الله عليه بلوچستان ۾ جيڪو دريجي جي علائقي ۾ آهي ۽ هن وقت اڄ اسان جو مير حسن سولنگي پهتو آهي يوٽيوب ملاکڙا ٽي وي جو تمام بهترين اينڪر پرسن به آهي ۽ تمام بهترين ملاکڙا ڏيکاريندو آهي اسان ان کي دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا اڄ جو هي ملاکڙو آخري ملاکڙو آهي ۽ آخري ملاکڙي ۾ بلڪون آهن ۽ کوڙ سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان پهلوان پهتا آهن اسان انهن کي به دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ آيل سڀني مهمانن کي به اسان دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا ۽ منهنجي طرفان سڀنن دوستن کي حضرت آري پير رحمة الله عليه جو ملاکڙي جي لک لک واڌايون لک لک مبارڪون ۽ جيڪا اسان جا پوري دنيا ۾ هن وقت دوست ڏسي رهيا آهن اسان کي اسان جي ملاکڙي کي اسان انهن کي به دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ انهن جي لاء به منهنجي دعا آهي ته سدائين خوش هجن چڱا ڀلا هجن ۽ خير و عافيت سان هجن آخر ۾ آئون صرف ايترو چوندس ته الله آباد رکو انهن کي. تارا اوڍايا جن، الله آباد رکو انهن کي، تارا اوڍايا جن، دل ۾ ملن خوشيون تن، هيڪاندا شل هجن، اسان ۽ پرين، چارئي اکيون چنڊ ۾. مهرباني لک ٿورا قرب. تون اچ بسم الله ڪري تون ڀلي مون کي منهنجي پٿرن ۾ توکي موڪل آ پر هاڻ اچ لنچر هلي ادا لال اچر لنچر. ها بربت ماريو سائين. سائين کي انعام ڏيو ۽ جمالي کي انعام ڏيو ٻيو جمالي اڳيان الاء ڪير آهي انهي کي انعام ڏيو ڀاء انور بلوچ آ انور کي چاچو لڳو آ ويچاري به بچي پيو واه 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 انور واه انور پٽي ويو آ شيدي بچي پيو وري مدثري چاچو آيو آ ڏسو ڇا ٿو ٿئي مقابلو سخت آ ٺل تو ۽ پلن واري جوڙي واه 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 انور واه خطا ڪرائيس واه انور واه الله ڙي. اسان جو ماڻهو الله مان نا اميد ڪونه ٿيندو آهي نه درگاهه مان نه ٿيندو آهي ڇو ته انعام ڏيندا استاد استاد انعام وٺندا هئا. هلو حاجي مشياد پهلوان چيلنج جو مقابلو خالد ڪمالي هن نه ڪري وري مون کي ڳالهه ٻڌاء سنا الله سنجا ڪنوار بڻي او جدا ته قدم ڪر جدا اٺ ٿا او چاري بچا چالي جو مقابلو او چار بچا او چار بچا آ جمالي پٽ ته وٺو ڏي مونکي الله پٽ الله پٽ واري پٽ جمالي جمالي توکي سلام آهي نه سڌي جي جٿي اهو ڪلهه نه سڌي ڪيو اٿئي سلامت رهي نور محمد شير ۽ نور محمد ڀٽو سلام مون کي ڀٽ لانچر هليا ڪانا لانچر. مون کي ڀٽ ڪندي سلام. سورن جو مقابلو هوشيار بچا زبردست سورن جو مقابلو بابا هن مان ته سورن جو مقابلو هوشيار بچا پهلوان آ ڇٽا آ ڇٽا آ ڇٽا پهلوان شير سان مقابلو آهي نور محمد ڇٽي جو هوشيار بچا هوشيار بچا ڇٽا الله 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 واڙي ڇٽا پٽ تنهنجي مل شڪريو ادا ڪيندو. وڏي مهرباني. اڄ وٺي مقابلو سيد نجم شاهه ۽ پهلوان پٿر ۾ شاهه ڪندس پٿر ۾. ڪم ٿيندو پٿر تي. هوشيار. دهلي کان آيل مهمان اسان جي قادر مشڪ باريجي صاحب انعام رکيو 100 رپيا. سائين نجم شاهه هاڻي هي مون وٽ 250 رپيا ٺاهيون جان 250 رپيا انعام جو نور محمد ڇٽي تي ته نور محمد ڇٽي جو ۽ خالد جمالي جو هٿ بجيا چولي جو مقابلو بابا هتي سامهون کان وٺ انسانيت من ڪندا يا من ڪندا انور بلوچ کي نالا گهٽ ملي آ انور بلوچ غريب پهلوان. سونوار ٺوڪي سيوهڻ شريف کان آيل 200 رپيا سائين ڪر مل ڪر سڪندر چولي جو ٽوٽيا لڳي تاڙي خليفن جي لڳي تاڙي ٽوٽيا ٻيلي تان مالڪ اسان کي ڏاڍو انتظار هيو سائين جن جو هٿ بجيا. آئون قابل احترام محترم عظيم الله خان سنگھ صاحب کي دلن جي شڪريه ادا ڪيان ٿا. دهلي کان آيل مهمان عظيم الله خان سنگھ صاحب دهلي ۾ واه سيد واه واه سيد واه واه سيد واه واه سيد واه سيد واه نجف شاهه امام جو خالق جمالي کي صاحب مون ڏي 500 رپيا انعام موڪليو آهي ان خوشي ۾ لڳي تاڙي لڳي تاڙي گل صاحب جي مهرباني الله پاڪ خوش ڪندس تنهنجي وڏي مهرباني. پهچي چڪا آهن اسان کي ۽ سائين نجم شاهه جو انعام ڏيو دل کولي سيد جو قدر ڪيو. نذير پالاري پهلوان نذير پالاري پهلوان روشني بلوچستان انور بلوچ تي چيلنج ڏئي ويٺو آ رزاق سنڌي چيو ڪير مون سان نه وڙهي پلي جو حقدار آئون آهيان هوشياري ٻچا چيلنج جو مقابلو انعام جو سيد کي درگاهه جو انعام 2500 رپيا پهرين جوڙ پهلوان نصير پالاري پهلوان انور بلوچ بلوچي پالاري بلوچي پالاري اڙي پالاري ۽ بلوچ الله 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 پالاري جاٺو پالاري نه ٿي جاٺو هوشياري بلوچ پاڻ کي ٺاهي آيو آ. بلوچ ۾ زوريء نئون جوان بلوچ بلوچ ۾ زوريء انور بلوچ انور بلوچ الله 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 واڙي بلوچ ٻچا واڙي انور بلوچ پنهنجي بل انعام ڏيو اچو پهلوان. ها هاڻي انعام ڇڏيوس جو انعام ائين ئي وٺندو آهي. ادا ٺٽا او پنجابي او ادا نتينو نتينو هڪڙو منٽ هڪڙو منٽ ادا بچا پهلوان ها هوشياري بچا ها پٽ هوشيار پٽ ها ٺٽا الله ٺٽا منظور ٺٽو الائي منظور ٺٽو نالو اٿس الائي ڇا ها ٺٽا هي ڪهڙو ٺٽو آ بچ بچ ٺٽا پنجابي سان مقابلو آ هي پنجاب جو پهلوان آ جنهن سان ٺٽي جو ٻئي هڪ جهڙا آهن ٻئي هڪ قد ها ها ٺٽا ها بچا ها برا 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 ڀيا برا ها مڙسي ڪر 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 هل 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 واڙي واڙي چريا انعام جو. ۽ بل جو قانوني حقدار رزاق آهي. جيڪڏهن مل ٻئي جوڙي جا رزاق تان نٿا وڙهن ته ٻئي جوڙي بل رزاق جو حق انعام جو ٺٽي جي بزرگو پنهنجي ٺٽي ماچ عزيز جو دل کولي انعام جو. سمجهايو گهڻي ئي هتي وڙهڻ وارا. انعام جو ميدان خالي هو. ميدان ڪمالي ۽ سيد انعام جو. انعام ملي پيو 1000 مل. خالدو خالدو وٺ وٺ ڇڪي پيو وٺي. انعام ڏي. هل ڪمالي هل ڪمالي. گل مون ٺهو آهيان اڄ الائي ڇو ڇا ٿي ويو الائي ڪي نظرين جو الائي ڇا. الله بچا هاء شير الله واڙي ڪمالي واه بچا. گل لاء وڄائي فقير. ادب ايندا بابا تون شڪل نه ڪر. ادب جا پهلوان چئلينج مقابلو پهلوان هوشيار بچا آر پي ڪرو 2000 رپيا جي جوڙي تي بل 500 رپيا محمد حسين خليفي صاحب جا ڀٽي صاحب 100 رپيا خليفي گهر محمد واڙي بروهي 50 رپيا محمد حسين 100 رپيا گل محمد صاحب هوشياري بچا اور رپيٽر گوڏو کوڙيو آ رپيٽر سيڌي گوڏو کوڙيو آ رپيٽر 2000 رپيا بل بچا 2000 رپيا بل جمالي رپيٽر سيڌي آڙي جمالي ملحوب ڪاريگر ڪاريگر سيڌي ڪاريگر انعام ڏيو انعام جو ڪري لکو هوشياري بچا انعام جو گلدستو خالد جمالي کي انور بلوچ کي انعام ڏيو الله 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 جمالي جو چاٺو وا جمالي تنهنجو چاٺو سانگهڙ کنيو آ خطاب اچ عرف رتي سيديء کسڻ جي ڪوشش ڪري پيو کسڻ جي ڪوشش ڪري پيو پر اڃا جمالي نه ڪريو آ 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 لڳي تاڙي لڳي تاڙي وچ تي وچ تي هڻ لڳيو رپيٽر شيدي پهلوان رپيٽر شيدي 2000 رپيا ۾ جوڙي تي انعام قابل احترام محترم گل محمد صاحب ايندو ايندو مون ڏي خليفي صاحب 500 روپيه انعام موڪليو. آئون گل محمد صاحب جو شڪريو ادا ڪيان ٿو ۽ جناب محمد عثمان بڪڪ صاحب جو شڪريو ادا ڪيان ٿو. بابل بڪڪ صاحب ۽ قرآن صاحبن جو هٿ وڌيا چيلنج جو مقابلو. گهمائجو سيٽيء کي گهمائجو جمالي. سائين انور مٿي سڏي نڪا هليو وڃ مٿي مٿي سڏي نڪا چون انور کي مٿي موڪل هليو وڃ مٿي هوشياري ٻچا هوشيار ٻچا هوشيار هوشيار هليو وڃ مٿي انور هليو وڃ مٿي سڏي نڪا هليو وڃ هوشياري ٻچا مقابلو ابا لٿي وڃو نه لٿي وڃو انعام جو سيد اڃا سائين اياز علي شاهه بخاري نه آيو آهي اڃا گلدستو خاص ڪري نه آيو آهي هوشياري آهي هاء هاء. الله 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 هاڻي جمالي آ جمالي توکي ڇا ٿو خبر نه بس جمالي بس اهڙي جمالي آهي سلامي مبارڪون توکي 2000 جمالي کٽي ويو اٿو ته ڀلي ملڪ ماريو آهي جمالي تو ڀلي ملڪ يقين ڪر بنيادي ملڪ ماريو آهي جمالي آهي سائين ڏئي ڇڏجو گل محمد صاحب پوئين مهل ئي گل محمد صاحب پوئين مهل ماريو آهي. اختر. 500 روپيا گل محمد صاحب ڇٽو 500 روپيا محمد حسين ڇٽو صاحب. اٺ بجيا خالد جمالي جمالي ڪو بل ئي ڏيکار جمالي ڪو بل ئي ڏيکار اڄ ٻچا اڄ ڪو بل ئي ڏيکار ٻچا اڄ ڪو بل ئي ڏيکار ٻچا اڄ ڪو بل ئي ڏيکار ٻچا بل ڪا سرلي ڏيکار سرلي ڏيکار سرلي ڏيکار. ۽ جناب رفيق ڀٽڪ صاحب جو شڪريو ادا ڪيان ٿو جو رفيق ڀٽڪ صاحب مون ڏي 100 رپيا انعام موڪليو رفيق ڀٽڪ صاحب جي مهرباني. بلالي بکار بلالي هي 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 چلا هي بسڪا هي ڇڏ هنيا پڇڙا اچو. ملي ڪري ملي ڪري. بخاري بچا بلالي بخاري جي بچا بلالي بخاري جي اتي بلالي بخار ائين ڪر واه پٽ واه واه بچا واه انعام ڏيو. باقي ٻي شيء جي ضرورت ڪونهي. لالا پڇي پاڻ. گلدستا پهلوان امتياز مڱرار آ گلدستو آ امتياز الله مڱرار وارا هڪ انعام ڏي سيد کي ها هوشياري بچا هوشياري بچا لڳي تاڙي هاڻ گهڻي وڏي هليو آهين لڳي تاڙي گلدستو ائين سمجهو ڪريل مل ڇڏيو گلدستي کي سڀئي انعام سان ضرور نوازي هوشياري رحيم صاحب مون ڏي 100 روپيا. انهن کان منهنجي گذارش آهي جيڪا اڳتي اٿن پيا اڳتي نه اچن اڃا ملو ٿيندي انشاء الله سڀئي اڃا انتظار ڪيو ملاکڙو فائنل وارو هلي پيو. گل محمد طارق صاحب 500 گل ته وزن آهن 500 اهو شديد هاء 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 واڙي مير بڻي پيو واڙي مير بڻي پيو. آخر مون آئي ڪونهي جيڪو وڙهي وڙهي ٿڃ تي آيو آهيان ڳالهه سڌي بس آئون نانگ نه آهيان يا مٽي کائيندس. بادشاهه پهلوان سڪندر بروهي ملت سر سائين مقابلو ٺڪ ويا ويا هڪ غربت جا ميلا ۾ اڄ الله تعالي سڀني کي خير سان پهچائي. سائين اياز علي شاهه بخاري علاقي ڏانهن ۽ ستيء کي انعام ڏيو، ستيء کي پهلوان ستي روستم کي انعام ڏيو. جنهن به مقابلو ستي پنهنجو ڪم ڪري پيو. هوشياري سيد هو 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 سڪندر سڪندر. هوشياري بچا. هل ملڪ. قابل احترام محترم استاد الله ڏني خاڪچند صاحب مون ڏي لوڊ تي انعام موڪليو 100 روپيا ۽ الله ڏني خاڪچند صاحب جي مهرباني. واھ ڪمالي آ سلام ڪمالي هل ڪمالي ۽ هل ڪمالي ۽ هل ڪمالي واھ بچا واھ. واه جمالي واه جمالي هاڙي جمالي ٻچا ڍولرو وٺو ۾ ها سائين جڏهن نچن ٿا چڙهيو ته ڪا ڳالهه ئي ڪانهي. جي چڱو سڪندر ته جمالي کي به آيو. هوشياري! هوشياري بچا! کڻي آ پٿر کڻي آ پٿر کڻي آ پٿر کڻي آ نعري ملاکو نه ٿيندو سيد چئي ٿو هن مان جهڪ چڙهيو هڪ کي ٻڪري مري وئي ڦر به مري ويو انعام ڏيو. هوشياري هوشياري بچا آ پالاري آ پالاري آ بلوچ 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 هي بلوچ هي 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 هوشياري هوشياري هل ڀيڻا مري ويو واڙي بلوچ آ هندو ڪوڪ سماجي انعام. پهرين جوڙ جو پهلوان انور بلوچ سميو 25,000. دوستو هي ميلي جي سيڪيورٽي هي جيڪو پوليس هتي ڪون هوندي آهي هي پاڻ سيڪيور ڪندا آهن ميلي کي ۽ ميلي جو ٿيو اينڊ ۽ نئين ملاکڙي سان اسان گڏ هونداسين توهان سان گڏ ۽ هاڻ الله حافظ. هيڏي ڪڏهن فوٽو ڪڍ. واٽسپ. دوستو ملاکڙي جو ٿيو اينڊ.